کیتا نے۔ چیک کرو۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ میرا نام ہے محمد فاروق، تساں تکنے پے یوٹیوب چینل نکما جاکر۔ صبح صبح ٹائم ہے، دن ہے جمعہ مبارک نا، سارے پہلے جمعہ مبارک۔ تے ہن پتہ کیا کرنے آں، منہ شو دھو کنے آں، کوئی حالت سدھی کر کے۔ گڈی دینا، دینا گڈی، گڈی دینا، دینا گڈی۔ آپ بھی نال ہونا لگیا گڈی نے۔ دینا اے، میں کلا دی۔ زندگی نا حصہ اک، منہ بھی دھونا چاہیے۔ میں بس دھو کیتا۔ نہیں، میں زیادہ نہیں دھونا چاہیے، کیونکہ ٹھنڈا کتنی کچھ ہے، جنہاں کو حساب بھی کوئی نہیں ہے نا۔ ٹھنڈا پانی بہت زیادہ، بہت زیادہ۔ ٹھنڈا پانی بہت زیادہ ہے، ہن کیا کریے؟ بابا روز کیا چلے ہو؟ منہ شو دھو کے جناب اوپر آیا مارکیٹ ہے جو۔ مارکیٹ ہے جناب، کچھ اساں نی باہر۔ تے مارکیٹ نہیں ہے، اے سارا ویو اساں نے گراں نا کر کے نا۔ تے اس نی دکان ہے، تے آ کے بیٹھے ہیں۔ السلام علیکم سر۔ اے نہ پڑھے نا۔ اس کی ووٹ پائی ہے کالے تو کون؟ کس کی پائی ہے؟ کرین۔ وہ کون ہے؟ ہیں؟ جس ووٹ پائی، تو پائی ہے ووٹ؟ نہیں، ووٹ میں شناختی کارڈ۔ ہاں۔ میں ایسا یار، چلو، میں کہا، چلو، خط شط کرا کے نہیں، اوپر جل گیا۔ تو سیٹاں شیٹاں ڈالے، کوئی بھی نہیں آیا، خط کرا لیا۔ پر جناب، اوپر گیا، رش بہت زیادہ سی۔ تے اساں نے گراں اگ لگی ہے، اگ کتھا لگی، چیک کرنے میں دکان۔ نا ویو چیک کرو، او اوپر ہے لگی ہے جی، او پار دھواں نکلنا پیا، پتہ نہیں کتھا لگی ہے، کوئی تندور شو کسے تو پایا سی۔ کوئی الیکشن جتیا سی، اس لائی ہوسی۔ ویسے لگنا نہیں کسے ہور لائی ہوئے، ویسے کوئی ہور شک ہے چیک میں کی۔ خیر، میں کیا ہو گیا تکنا دکاناں۔ جناب، میں جلیا، میں پتہ کیا جلیا، اگ جڑی لگی سی، تساں دسیا نا، اگ لگی ہے، اگ لگی ہے، پر چیک کریے واقعی کتھا لگی ہے، کوئی اگ لگی بھی ہے یا ایویں سین ہویا، کیونکہ سمجھا کرو نا، تکنا چاہیے۔ چلو جلنے آں، جہاز کڈن لگا، جہازے نال جلساں، پتہ کرنے آں کوئی وڈا رولا تو نہیں۔ سمجھا کرو نا، سیانا کرو نا، گراں نا حالات تکنے چاہیے، اساں کیا پتہ۔ دھواں بہت زیادہ، کالا دھواں نکلا۔ چیک کرو، چیک کرو، چیک کرنے آں جلدی۔ او چیک کرو، چیک کرو، سامنے کتنی زیادہ اگ لگی ہے۔ چیک کرو جناب، کتنی زیادہ اگ لگی ہے تے کتھے لگی ہے، سمجھ نہیں آ رہی۔ او میں بن پوری کو لا رہا، لیکن حالے بھی اگ جڑی ہے، دھواں جڑا زیادہ ہی زیادہ ہونا ہے نا، پتہ نہیں کتنا دھواں ہے۔ چیک کرو سامنے، اس سائیڈ چیک کرو۔ وہ لگی ہے جناب، وہ اے اگ پتہ ہی کس کی لگی ہے، اے کندر نہیں لگیا، ایلا، ایلا، اے پانی جا کندر لگیا، اس کی اگ لائی نے، کیوں لائی نے، ختم ہو جائے، تاں اس کو نا اگ لائی ہے، چیک کرو۔ کتنی ظالم اگ لگی ہے، چیک کرو۔ کتنی ظالم اگ لائی نے۔ اوئے ہوئے ہوئے، کتنا زیادہ دھواں نکلنا پیا، صحیح چیک کرو جی۔ اوئے ہوئے۔ اگے جانے نا رستہ کونی۔ تے نہیں تے جلیا اگے کوشش کرنے آں، اگے جلنے آں، اتھے دکاناں تساں ول جا ماحول۔ پر او چیک کرو کتنی تیز بنی اگ۔ تے نا بور جیڑا اڈ گیا، میں والاں پہ پینا پھر۔ اوئے ہوئے ہوئے، اوپر کتنا تیز شعلے ہوا۔ اوئے ہوئے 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 ہوئے۔ اے اسے سائیڈ در آ رہی ہے، تیزی نال آ رہی ہے۔ میں ایک اور کم کرنا، پتہ کیا کرنا، میں موٹر سائیکل کتے پچھے کھلا چھوڑنا، جیسے تے ادھر کار جلنا پیسی اساں کی۔ موٹر سائیکل اتھا کھلا دیتا، کیونکہ اے نہ ہوئے ویڈیو نے چکرے نقصان نہ کر پوی اساں اپنا۔ اے نہ ہوئے ویڈیو بنانے بنانے اساں اپنا نقصان کیتا ہوئے۔ ہن تک گھٹ ہو گئی ہے اگ کو، لیکن دھواں بہت زیادہ نکلنا، لیکن ہن تیز ہوسی۔ اس سائیڈ تے آنی ہے، اتھوں دکانے آ۔ تیزی نال آ رہی ہے، تیزی نال۔ اس جگہ تے پہلے اس جگہ تے سی، اتھوں اے پر آ رہی ہے۔ او حساب ہو گیا، پورے گراں وچ، پورے گراں وچ اگ لگ گئی ہے۔ پورے گراں وچ اگ لگ گئی ہے۔ کس طرح لگ گئی ہے؟ اے چیک کرو، اے سامنے پورے گراں وچ اگ لگی ہے نا، چیک کرو۔ اوئے ہوئے، تکو کتنی تیز اٹھنی اگ۔ اے نزدیک آن تے فیر ملنے آں۔ چیک کرو، چیک کرو، دھواں نکلنا، منہ کٹ ہونی پئی تھوڑی جی۔ میں گھروں تکیا، میں پتہ نہیں کے سین ہویا۔ بہوں ڈاڈھی کسے اگ لائی ہے تکو نا۔ اوئے ہوئے ہوئے۔ سارے کپڑے کالے کر دی، چٹے وی۔ دوواں پاسوں جناب دھواں نکلنا شروع ہو گیا جی۔ چیک کرو، اے تکو، اس سائیڈ تو گھٹ ہو گیا تھوڑا جہا، لیکن اس سائیڈ تو ہن تھوڑا تیز نکلنا شروع ہو گیا۔ اس سائیڈ تک وی لگی ہے، اس سائیڈ تے ہن گھٹ ہے اگ، لیکن اس سائیڈ تے زیادہ لگی ہے۔ بندہ کھلتے اتھے ہے، جیڑا اتھے ہن اگ لانا پیا۔ اتھے وی۔ منٹ بعد فیر تیز ہو گئی، چیک کرو۔ چیک کرو، چیک کرو، ہن کتنی تیز ہو، ہن زیادہ تیز ہونی پئی ہے۔ تے ہن آنی وی ساری اسے پاسے پے۔ تھوڑا جہا فاصلہ رہ گیا، پل ہے پار، تھوڑا جہا فاصلہ رہ گیا۔ ہن شاں شاں نی آواز چیک کرو، اوئے ہوئے۔ اوئے ہوئے، اللہ معاف کرے۔ چیک کیتا نا۔ چیک کرو، چیک کرو، اوئے ہوئے ہوئے۔ بہوں زیادہ تیز اگ، ہن تیز ہو گئی ہے، پہلے بہوں گھٹ سی، ہن بہوں زیادہ تیز ہو گئی ہے۔ پانی وچ موجود ہے، لیکن اگ سکے نا، سارے سکے نا، اصل وجہ ہے ساری سکی ہے، جتنی وی یہ چیزاں نا ساریاں ایسے سجے ن تھوڑے جے۔ تے اوئے ہو چلو۔ اللہ پاک معاف کری۔ اے بہوں زیادہ لاش بھی ہے کسے۔ نہیں کرنا چاہیے ویسے۔ چیک کرو۔ اس پاسوں جیڑا نا گھٹ ہو گئی ہے، اتنی زیادہ رہی کونی، اس پاسوں چیک کرو۔ ہن تیزی نال ادھر آ رہی ہے، تیزی نال۔ کتنی تیزی نال اگ آ رہی ہے، تکو۔ اس طرح ویسے نہیں کرنا چاہیے، اگ نہیں لانی چاہیے۔ چلو، کیا آکھ سکنے ہیں جی، اللہ پاک رحم کرے۔ تے اتھے پانی کھلتے، اتھے اگ میرے خیال چ اس جیڑا نا ختم ہو جانا اگے، لیکن تھلے اس پلے نے تھلے سارا پانی ہے۔ اگے اس نے ایڈا وائے کندر شندر کو نہیں پیا۔ اے پار نزدیک، بالکل نزدیک ہو گیا، تھوڑا جہا فاصلہ رہ گیا۔ اس وچ جے جے کچھ ہے نا، اس ٹنے وچ پانی جی تے شیرے بور آخنے نے۔ جے جے کچھ ہے، اج اس کے سڑ گئے سی، سارا کچھ، مچھلیاں جیڑیاں ہوئیاں اس وچوں ختم، سارا کچھ ختم ہو گیا سی۔ کیڑا بڑا ظلم ہے، نہیں کرنا چاہیے۔ چیک کرنے، چیک۔ کتنی تیز ہے ہن۔ میں پاپا رونواز بھی مل گئے، نوانے نے پچھنا کس لائی ہے، میں کہتا کس لائی ہے، میں تے آپ کر دیا۔ چیک کرو، اے پار پہنچ گئی، چیک کرو۔ اس سائیڈ، اس سائیڈ تے آ رہی۔ دن ہے اج جمعہ مبارک نا، دن ہے وی ہے اج جمعہ مبارک نا۔ جمعے نا ٹائم ہی ہونا ہے لا۔ تھوڑی دیر اتھا کھلنے آں۔ نزدیک آن دے اس دکانے آں کہ جے اتھا تاں بجھنی ہے تے۔ او چیک کرو۔ اوئے ہوئے، ہن بہوں زیادہ ہو گیا اللہ۔ چیک کر۔ تیزی نال بڑھی، تیزی نال۔ اے نزدیک پہنچ گیا۔ دھواں چیک کرو۔ کیڑا ڈراؤنا منظر ہے۔ یہ گل ہے، بہوں ڈراؤنا جا منظر ہے یہ۔ چیک کرو، اوئے ہوئے ہوئے ہوئے۔ موٹر سائیکل ایک تھوڑا ہور اگے کر چھوڑنے آں، اے نہ ہووے اگے نزدیک پہنچ گئی ہے، تھوڑی دیر 5 منٹ ہور کھلنے آں اتھے، نہ ہووے ہور کم رولے چ پیا ہووے۔ اج ہوا وی بہوں تیز ہے، جسلے ہوا جھلنی ہے نا تے اگ جیڑی ہے مٹھی ہوئی گئی ہے۔ جسلے ہوا ختم ہونی ہے نا، نال ہی تیز ہوئی جانی ہے۔ ہن ہوا جھلی سی تھوڑی دیر پہلے تے اگ شگ ساری ختم ہو گئی سی۔ ہن فیر ادھروں شروع ہو گئی ہے۔ اے بولن چیک کرو۔ ٹھیک ہے، تے ہن فیر لیلے لگنا شروع ہو گئی۔ جسلے ہوا جھلنی ہے نال ہی ختم ہو جانی ہے، پتہ نہیں کیا وجہ۔ چیک کرو، اس پار ساڑے لگی ہے ہن تک، پتہ نہیں۔ پار سامنے چیک کرو، نکے تے نکے نکے بیٹھے نے۔ اے شغل تے تکنے نے، اے شغل تے نہیں ہے۔ چلو، اک واری لگا نا، جے ہن زیادہ ہوئی نا، فیر تساں دکھانا میں۔ نزدیک آ رہی تے ہوا بڑا تنگ کیتے یار۔ جمعہ بھی سٹارٹ ہونے لگا ہے، جمعے کی اذان سٹارٹ ہونے لگی ہے۔ یہ جو پل ہے نا، وہ بھی آگ ادھر ہی ہے، مٹھی ہو گئی ہے، مٹھی کٹ ہو گئی ہے۔ اس سائیڈ والے کونی کسے لائی، جے اس سائیڈ لائی نے فیر او پورا اے پھرسی، او پھرسی، پھرسی، پھرسی سارا لگی گئی سی۔ اے پل جیڑا نا، دعا کرو۔ تیز ہونا شروع ہو گئی ہے جی اگ۔ چیک کرو، چیک کرو، چیک کرو، اوپر ہی سائیڈ صحیح دسنا، اوپر ہی سائیڈ۔ اوئے ہوئے ہوئے۔ فیر تیز ہونا شروع ہو گئی۔ جمعے نی پہلی اذان ہون لگ پئی ہے۔ میں پہلے نہا دھو کے آ رہیا سا، میں تیاری شیاری کر رہیا، بس کپڑے پانے تے جمعہ پڑھن جلنا۔ تے میں آخیا چلو تساں کی کار چھوڑی آ۔ تے اساں نا جمعہ ہونا تقریباً 2 بجے ہونا۔ تے ہلے 12 بج گئے تے 12:30 ہوئے نا، تے اساں نے مولوی ہور پہلے آ رہے نے تھوڑے جے۔ میں سکرین شاٹ لاساں، ٹائم چیک کرے، میں انہیں سکرین شاٹ چا کرنا، ٹھہرو، میں بارہ کیمرہ کر گیا۔ اے سکرین شاٹ میں جیڑا نا، او دوا چا کے دا ٹائم نا تھلے کر کے چیک کر کے، ہلے 12:38 ہے نا، ہلے ہوئے نا 12:38۔ اس سائیڈ تے ہن، اس سائیڈ تے اے ختم ہونی پئی میرے خیال چ، اس سائیڈ اوپر نہ چڑھ گیا شاید، ادھر ہے پتہ شک ہے۔ اس پاسے آنا سی، اس پاسے نہ چڑھ گئے شاید۔ کیا کیتا ہے؟ اے میکی لگنا ہن ہوا جیڑی ہے، اس سائیڈ نی ہو گئی ہے نا، اے جتنا کہ اے سارا کچھ ہے نا، اے ساڑ کے گیا سی۔ اس تو بعد جسلے اس سائیڈ آئی تے اے جیڑا وچ ہے نا، اے سکیا تے پیڑ جیہا اے لا، اے ساڑ گیا سی، او تکو۔ اے سکیا جیڑا پیڑ ہے نا، اے ساڑ کے سارا گیا سی۔ او چیک کیتا نہیں۔ چیک کرو، چیک کرو۔ اس سائیڈ تو موڑا سی۔ تے یا اس سائیڈ تو گیا سی، ہن پتہ نہیں گیا۔ او ختم ہو گئی ہے جناب، او بس او اس سائیڈ تے چلی گئی ہے، سائیڈ تے ہن نہ ہی اچھا چنگا ہی ہے، بہتر ہے، اس ویلے نہ ہی اچھا ہے سائیڈ تے روڈ والے پاسے۔ تے اس کی چھوڑنے اساں اتھے ہی نا، فی الحال پڑھنے آں جمعہ جل کے۔ جمعہ پڑھ کے فیر چکر لاساں، جے ادھر ہوئی فیر تساں میں دکھاساں، ٹھیک ہے؟ جمعہ پڑھنے آں، جمعہ پڑھ کے نالے روٹی شوٹی کھانے آں، کھانے آں، بھکھ بھکھ ڈاڈھی لگی ہے، ناشتہ کونی کیتا سی میں صبح صبح۔ تے اس آخیا کہ اذان ہونی پچھوں، گھر گل کرنا۔ پاسپورٹ بنوانے، سارا کچھ کڈنا تاں پاسپورٹ بنوانا۔ ہاں۔ جمعہ شمعہ پڑھ کے نا ادھر آیا ساں، کم سی تھوڑا۔ لکھ جی۔ ہاں۔ ٹھیک ہے۔ باغ ہے، میں اتھے ہی ساں، میں سمجھ سکدا۔ بس۔ ٹھیک۔ لکھ روپیہ بھیج دیساں، میں حالا کونی بھیج دے آپ۔ یعنی گھر پیا تو بھیج دیساں تے باقی جڑا نہ کھایا، پتہ نہیں ٹائم کیتا نہیں۔ خوش ہے؟ خوش ہے؟ کونی؟ گاں چا کے دیا؟ انہاں نے گاں کے دی تو۔ میں پاسپورٹ بنوا سی، جلسے ہی۔ میں کیا کرنا پاسپورٹ ہے تے کم سی تھوڑا جا۔ حال ہے جو کنی ٹرائی؟ اس نے ڈرائیونگ والے۔ اچھا، ٹھیک ہے۔ لے آ۔ جلنے ہن گھر ہی نا، جڑا کم شروع ہو گیا، کلیئر۔ وہاں جلیے۔ چلو۔ ہیں؟ نہیں، او منہ بھننا ہی میں۔ اگے دند کوئی نہیں تے ہور جیہڑے رہنے او بھنا ہوئے۔ میں موٹر سائیکل باوے کے۔ پہنچ گیا جناب گھر۔ گھر پہنچ گیا نا تے اگ ختم ہو گئی ہے۔ اولی میں گیا سا، ادھروں آیا نا، موٹر سائیکل نال سن، اگ ختم ہو گئی ہے۔ میں باہر بہہ کے جناب، اتھے دکان کھولی ہے۔ 5 منٹ ٹوٹل ٹائم ہے میرے کول دکان کھولنی، اس تو بعد میں نظر کھولی اچھنا۔ او حساب ہے کہ دودھ نی راکھی بلا بالے ہے نا۔ مطلب دکاناں نی راکھی میں کی بالے ہے نہیں۔ کیڑے سیانے نے منے گھر آلے، کیڑے سیانے نے، قسم اللہ نی۔ میں کی بالے نے، او وی دکاناں کو۔ چلو، اللہ خیر کرسی۔ اے سن گڈیاں چیک کرو کنیاں کھلتی ہیں، ترے، ترے، اے پر کھلتی ہے ایک۔ میں کھوہ کول آیا، رش ہی رش ہونا، رش ہونا بڑا۔ گڈیاں نا، موٹر سائیکل کھلتے ہیں، واہ، واہ، صحیح ماحول بنیا ہونا اتھے، انجوائے آلا۔ پورے 1 گھنٹے بعد لائی اگ۔ پہلے دھواں نہیں کھلونا سی، ہن تک ہن اگ نہیں بجھنی۔ ہن بجھنا پھر میں تینوں دساں۔